شاہ جہاں دیا بالا دا پتہ آپ نو حالاں دا کہ پتہ آپ نو حالاں دا او مندیاں نو گل لانا ہوندا کم لج پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ نبی نبی دنیا تو خوش نصیبہ میرا گھرانہ محمدی سنو فقیرہ یقین لے کے کریم آقا بھی منگتے نو موڑدا نہیں مدینے والا بڑا سخی ہے میرے خیالات باتیں نبی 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 دینا شاہی
تشریف رکھے میں تمام ماں باپ تشریف رکھو بزرگ تشریف لائے نے انہوں دی آمد نال گلدستہ سٹیج کمپلیٹ ہوتا جا رہا ہے تو بلا تاخیر میں پروگرام ماشاءاللہ تشریف لائے نے گلشن شاہ جہان دے خوبصورت جے پھل صاحبزادہ عمر مرتضی